دیوان دروت ءُ درہبات۔ شاہ سسا سید ہاشمی ءِ ہمے بند ءَ کہ مروچی ایریں، ہچ دیہ سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ، تو دیہ ات ئے پہ دژمناں، تئی دژمن ءِ ساہ گار۔ ادا مئے ہیال ءُ لیکہ ءَ سید ہمے گپ ءَ جنگے کہ واجہ عیسیٰ بلوچ کہ کسوچی پیسر ترا گوشگا اتی کہ بلوچ اے جہان ءِ تہا ہنچیں مزنیں وس ءُ واک داروکیں راجے بیتگ کہ ایشی ءِ دیما آدگہ راج ایردست بیتگ انت، اے سردستیں راجے بیتگ۔ سید گوشے ہچ دیہ یعنی مزنیں آپت، بلا نیست ات دنیا ءِ توکا، سیاہ نہ اسپیت، ہچ نہ بلا ترا چہ مستریں نیست ات، تو ات ئے۔ ہچ دیہ، دیہ بزاں بلا، لوٹ، ہما کہ مردم ءِ وس ءُ واکا چہ ڈن بہ بی، آئی ءَ غیبی طاقت ہوں گون بہ باں، دگہ جناتی طاقتے ہوں گون بہ باں، ہما تو بیتگے ہما دیہ، تئی بلوچ، تو بیتگے دیہ، تورے سیاہ بی اسپیت بی، دگہ کس نہ بیتا۔ ہاں؟ ہچ دیہ، سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ، نی نہ بیتا دگہ۔ تو دیہ ات ئے، تو مزن بیتگے، تو بہادرے بیتگے، تو دنیا ءِ نیم ءَ چہ گیش ءَ وت واجہ بیتگے، سردست بیتگے، وس ءُ واک ءُ زوراک، زور ءُ طاقت ترا بیتا، دنیا تئی پادانی چیرا بیتا۔ تو دیہ ات ئے پہ دژمناں، دژمناں ہما بدواہانی واسطہ، تئی دژمن ءِ ساہ گار، تئی دژمن ءَ آ وہدی ترا دیتا، تئی دیما پروش وارتا، ای نپس شتا، ای ساہ گار بیتا کہ اے مزن وس ءُ واک والائیں راج، اے مزن وس ءُ واک داریں ایشی ءِ بزاں سپاہیگ ءُ پوج ءُ ارتش ءِ دیما آدگہ دنیا ءَ درست ایردست بیتگاں اشانی۔ ءُ ہمے آثار ءُ نشانی مروچی ہوں ہر جاگہ دست کپنت ءُ ہستنت۔ نی ادا گوشگیں کہ بلوچ ءَ یک بلائیں راج دپترے بیتا، انچو سید ہاشمی دگہ ہوں باز جاگہ کورش ءِ گپا جنت ءُ ہچ باج نہ باچ منا گپتار سکندر، ما کورشاں گالانی نہ پرشتگیں داریوش۔ ادا ہوں آ کورش ءِ بلوچ بئیگ ءِ گپا جن۔ ءُ دگہ بازیں مدرکے ءُ ثبوتے دگہ ہم سید ءَ بازیں داتا وتی کتابانی تہا، ہما کہ راجدپترے سید ءَ نبشتہ، سید ہاشمی ءِ زبان ءُ ادب کی تاریخ، آئی ءِ تہا ءُ باز جاگہ ءَ ہمے گپی جتگ کہ گل خان نصیر ءَ جتا، ہمے گپ دگہ بازیں واجہاں جتگ ءُ مروچیگیں زانتکار ہم ہمے گپا جنگ ءَ کہ بلوچ 11,000 سال کوہنیں راجے، 11,000 سال ءِ سند ءُ مدرک دگہ ہچ راج ءِ گورا در نہ کپی، گواہ نہ کنت۔ ءُ دنیا ءِ اولی ہمے راجے کہ دنیا ءَ تہذیبی دات، سوج داتگ، مردمگری کہ بشر، حقوق بشر کہ گوشتگاں، اولی رندا مہرگڑھ ءَ چہ اے بنگیج بیتگاں، پدا کورش، منشور کورش ءِ گپتار نیک، کردار نیک، پندار نیک ءَ تو بچارے۔ اے گپ درو ہمے نیمگا اشارہ کناں کہ بلوچ دگنیا ءِ نیم ءَ چہ گیش ءِ سرا وت واجہی کتا اے راج ءَ۔ ہچ دیہ، سیاہ دیہ اسپیت نیست ات جہان ءَ۔ تو دیہ ات ئے پہ دژمناں، تئی دژمن ءِ ساہ گار۔ شاہ سسا سید ہاشمی ءِ ہمے بند ءَ چہ بازیں چیزے دست کپیت ءُ بیت کن ما اشی حق ادا کت نہ کت ءُ منا چہ اگاں نزوری بیتگ، ما اشی پہلی ءَ لوٹاں۔ ہست ءُ سلامت بات ئے، اللہ ءِ میار ئے۔ سلام، دروت، رژن ءِ سرچمگ ءِ مڑاداریں بیلیاں، ہاس کار واجہیں زانتکار ءُ کواس ءُ استاداں کہ دیوان تہا ہوار انت۔ وہدے کہ شمئے وڑیں زانتکار، ہاس کار استاد برجان بلوچ یا گپ ءِ باروا تران کن، آ گپ گڑا گرا گپتہ، مئے وڑیں نزانتانی موہ نہ کہ ما وتی لیکہ ءَ درشان بکنیں، بلے اے بند ءِ باروا کہ مئے زانتکاریں واجہ تران کنگیں، سید ءِ پربستگیں گالا کہ گوشی، ہچ دیہ سیاہ دیہ سپید نیست ات جہانا، تو دیہ ات ئے پہ دژمناں، تئی دژمن ساہ گار۔ بند ءِ مانا، بند ءِ سرپدی ہمشیں کہ استاد ءَ گو، استاد ءَ پدر کو، بلے گپ اشیں کہ سید ہنچو کہ بلوچ زبان ءِ پیغمبریں، ابید چشیا سید ءَ ایدگہ راجانی شعر و شاعری و ایدگہ راجانی زانتکاری سوہوی باروا ہم باز زانتگ و باز سرپد بیتہ۔ یہ بند سید ہمدپیں اشارہ کن، پیش داری یک پارسی زبان شاعری شعرا ملک الشعراء بہار کہ گاجار زمانگ شاعری، تقریباً چونکہ عمر حسابا اگر بجنی یک 40 سال تا 50 سال چہ سید دورہ یا پیشیں۔ آیا ہما دورہ تہا سیاسی شعری بستہ وتی چاگرد مطابقا، کوہی ہستیں ایرانا، تہران استان تہا بنام کوہ دماوند۔ ملک الشعراء بہار ادا شعری پربندی، دماوندا گوشی، گوشی، اے دیو سپید پای دربند۔ اشارت بہ دماوندا گوشی، اے دیو سپید پای دربند، اے گنبد گیتی، اے دماوند۔ نوں سید یہ بندہ وتیگا ہما ملک الشعراء بند جواب دا کہ گوشی، ہچ دیہ سیاہ دیہ سپیت نیست جہانا، تو دیہ تے پہ دژمنان تئی دژمن ساہگار۔ گوشی، ہگت یہ کوہ نہ جوڑتگت، تئی بلوچ راج یہ سرزمین تہا ہست تے و بود تے، بودناک تے و دنیا چہ تئی بیم و ہیبتا ترسگ آیت و لرزگ آیت۔ و نوں مروچی بلوچ راجا ہما بیراں گرگین و بلوچ راجا اگر سار نہ کتا، سار کن، انچو کہ سید یا بند تہ گوشی جہ بجن بے ساریا، بے ساری و بے گواہیا انگار بکن کہ تئی زندے چی سرجم بوتگاں، مہندس انور۔ نوں یہ بند سید ہما بندے ملک الشعراء بندے بدلا گوشگ بی کہ ملک الشعراء بہار گوشیت، اے دیو سپید پای دربند، اے گنبد گیتی، اے دماوند۔ پچے کہ سید ابید چشی کہ بلوچی زبان سرپدانی سرپد بوتا، آئی ایدگہ راجانی لچہ و پربند و جاور و حالاتاں ہم سہیگ و سرپد بوتگ و مارتگ انتی۔ اگر مروچگیں زبانا بگوشیں، آ وتی عہد و زمانگ مزنیں سوادداراں چہ یک سواددارے بوتا۔ سوبین سلامت بات۔